باب 27. خودا موسی امرأ گب زنه. بعد انکی موسی مصرٚ جا بوگوروخته بوشو، اونٚ زندگی عوض بوسته. اون 40 سال جٚه خو زندگیَ فرعونٚ کاخٚ دورون بوگذرأنه بو و هسه خو زنپئرٚ گوسفندأنَ چوپانی کودی. خیلی سال بوگوذشته. مصرٚ پادشاه بمرده و ایتأ فرعونٚ دیگر اونٚ جا سر بینیشته، ولی هنوز ایسرائیلیأن برده بید. هنٚ وسی ناله امرأ ایجگره زئیدی و خوداوندٚ جا کمک خوأستیدی. خوداوند اوشأنٚ ناله‌یَ بیشنوسته و خو عهد و پیمانٚ وسی کی ایبراهیم، ایسحاق و یعقوبٚ امرأ دوسته بو، اوشأنَ رحم بوکوده. ایروز موسی خو زنپئرٚ گوسفندأنَ چرا کودنٚ وسی ببرده بیرون. وختی فأرسه‌ییدی کوهٚ حوریب کی اونَ کوهٚ مقدس گفتیدی، ایوارکی خوداوندٚ فرشته جٚه ایتأ گومارٚ دورون آتشٚ شواله میأن موسی ورجه آشکار بوسته. موسی بیده کی گومارٚ دورون شواله دکفته، ولی گومار نوسوجه. ایپچه جلوتر بوشو کی بیدینه داستان چیسه. بزین خوداوند جٚه گومارٚ دورون موسایَ دوخوأده و بوگفته: موسی، ای موسی، جلوتر نوأ امون، تی کفشَ بکن، چره کی مقدسٚ جا جیگا میأن بپا ایسه‌یی. من تی اجدادٚ خودایم، یعنی ایبراهیمٚ خودا، اسحاقٚ خودا و یعقوبٚ خودا. موسی ترسٚ جا خو دیمَ جیگا بده، چونکی بترسه خودایَ فندره. بزین خوداوند بوگفته: بیدم کی ایسرائیلیأن مصرٚ دورون چوطویی عذاب کشئن درید. هسه تصمیم بیگیفتم اوشأنَ مصریأنٚ دسٚ جا نجات بدم و ببرم ایتأ پیلٚ خورم سرزمینٚ دورون کی شیر و عسلٚ جا پوره. هسه بیه تره اوسه کونم فرعونٚ ورجه کی بنی ایسرائیلَ مصرٚ جا بیرون ببری. ولی موسی خو وجودٚ میأن ا دیل و جرأتَ نیده‌یی. اون اطمینان نأشتی کی بتأنه ا کارَ انجام بده. بوگفته: من کیسم کی فرعونٚ ورجه بشم و ایسرائیلیأنَ مصرٚ جا بیرون ببرم؟ خوداوند جواب بده: فرعون رضایتٚ امرأ ونله، ولی من تی امرأیم و می معجزه‌یأنٚ امرأ می غیظَ مصریأنٚ سر فوکونم. بزین فرعون اوشأنَ آزاد کونه کی بیشید. موسی بوگفته: ای خوداوند، من نتأنم من نتأنم خب گب بزنم و خورم گبأنم بلد نییم. خوأهش کونم، ای نفر دیگرَ ا کارٚ وسی اوسه بوکون. خودا بفرمأسته: تی برأر هارون خب گب زنه. اونَ تی امرأ ببر. من شومأن هر دو نفرَ کومک کونم و شمرَ یاد دهم کی چی وا بوکونید. بزین موسی وگردسته مصرٚ سرزمینٚ دورون و هارونٚ امرأ بنی اسرائیلٚ تومامٚ پیله کسأنَ جمع کودید و اوشأنَ بوگفتید کی خوداوند خوأیه بنی اسرائیلَ آزاد کونه. اوشأن باور بوکودیدی، خوشحال بوستیدی و خودایَ شکر بوکودید.